يۇقىرىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېڭى نىزامنامىسى ۋەكىللەرنىڭ ئورتاق قوللىشى بىلەن قاراردىن ئۆتتى. دېمەكچى، يېڭى نىزامنامە، يەنى كونىسىغا، يەنى تۆتىنچى قېتىم ۋە ئۈچىنچى، ئىككىنچى، بىرىنچى قېتىملىق تۈزۈلگەن نىزامنامىلەرگە ئانچە-مۇنچە ھازىرقى ۋەزىيەتكە ۋە شۇ ئۇيغۇر ھەرىكىتىنىڭ ئەھۋالىغا قاراپ بەزى تۈزىتىشلەر كىرگۈزۈلگەن. شۇ ۋەكىللەرنىڭ ئورتاق ئاۋازى بىلەن ئۆتتى. ھازىر مۇشۇ سايلام قائىدىسى ۋە سايلام قانۇنى ھەققىدە قىسقىچە ساۋات بېرىلمەكتە. يەنى ۋەكىللەر سايلامنىڭ تەرتىپىگە شۇ قانۇنلار بويىچە، يەنى دېموكراتىك سايلام ئۇسۇلى بويىچە بۈگۈنكى، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەشىنچى نۆۋەتلىك رەھبەرلىرىنى سايلاپ چىقىدۇ. نامزاتلار ئۆزىنى ھازىر كۆرسەتمەكچىكەن، مەسىلەن، نەق مەيدانغا ئېلىپ كىرەي. بىزمۇ بىرلىكتە مۇشۇ ئېكرانىم ئارقىلىق بۈگۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سايلىمىغا قاتناشساق. ھازىر نىزامنامىنىڭ ھەر بىر تۈرلىرى قاراردىن ئۆتكەندىن كېيىن، مۇشۇ ۋەكىللەرنىڭكى قول كۆتۈرۈپ، بۇنىڭغا رازىلىق بېرىشىگە قويۇلىدۇ، يەنى ئاۋاز بېرىشىگە قويۇلىدۇ. مانا سەھنىدە مەن ئېيتقاندەك، بۈگۈنكى، ئۇندىن باشقا مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ياش كۈچلەرنى كۆپەيتسەك، ياشلارنى رىغبەتلەندۈرۈپ، ئىلگىرى ۋەزىپە ئۆتەپ باقمىغان ياشلارغا بەكرەك پۇرسەت بەرسەك دېگەن مۇشۇنداق مەقسەتتە سۆز قىلغانلار، مۇشۇنداق ئۆزىنىڭ كۆڭلىنى ئىپادىلىگەنلەر ناھايىتى كۆپ بولدى مۇشۇ يىغىن جەريانىدا. ئۈچىنچى، رەئىس ئۆزى بولمىغان شارائىتتا ئېلىنغان قارارلارنى قايتا كۆزدىن كەچۈرۈش ئۈچۈن قايتۇرۇۋېتىش، يەنى ۋېتو قىلىش ھوقۇقىغا ئىگە. تۆتىنچى، قۇرۇلتاي رەئىسى ھەر قۇرۇلتايدا ۋەكىللەر تەرىپىدىن سايلىنىش شەرتى بىلەن ئەڭ كۆپ بولغاندا ئۇدا ئۈچ قارار ۋەزىپە ئۆتەلەيدۇ، ياكى ئۈچ قارار ۋەزىپە ئۆتەلەيدۇ. ئالاھىدە ئەھۋالدا ئۇنىڭ ئۈچ قاراردىن ئارتۇق سايلىنىشى قۇرۇلتاي رەئىسلىكى، كاتىباتلىقى، ھەرقايسى كومىتېت مۇدىرلىرى ۋە يەرلىك تەشكىلات رەئىسىنىڭ يېرىمدىن كۆپ ئاۋازى بىلەن بەلگىلىنىدۇ. ھازىر مەن ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭكى رەئىسى. مەن ئىشقىغىم بار. قەلبىم شۇنىڭغا، قابىلىيىتىممۇ بار، شارائىتىممۇ بار، يېتىدۇ. ھازىرغىچە دىلشات رېشىت مېنىڭكى ئىككىمىز ماندا دېگەن ۋاقتىدا خىتايلارغا ئۇيغۇر داۋاسىنى ئاڭلىتىشتا بىر كىشىلىك رولىمىزنى ئويناپ كېلىۋاتىمىز. بۇ رولنىڭكى قانچىلىكلىكىنى مەن بىر مىسال بىلەن، شەرقىي تۈركىستان دېگەننى خىتاي دېموكراتلىرىغا دېگۈزۈشكە پۈتۈنلەي مېنىڭ تۆھپەم دېيەلمەيمەن، ئەمما بۇنىڭدا مۇھىم رول ئوينىغان شەخسنىڭ بىرسىمەن. ھەرقانداق بارغان خىتاينىڭ يىغىنىغا شەرقىي تۈركىستان دەيسىلەر، دۇڭ تۇجياستان دەيسىلەر دەپ تارىخىي ئىسپاتلىرى بىلەن خىتايچە ماقالە يېزىپ، مۇشۇنى ھازىر خىتايلاردا ئاساس قوبۇل قىلغۇزدۇق. مەن پەرھات يۇرۇڭقاش، كۆپىنچىڭلارغا تونۇش مېنىڭ چىرايىم، چۈنكى مەن چەت ئەللەردە تۇرۇۋاتقان 23 يىلدىن بۇيان ئىزچىل تۈردە مۇشۇ مىللىي تەشۋىقات بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتىمەن. ئۆزۈم 1985-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنى، يەنى شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتىنى تىل فاكۇلتېتىنى پۈتتۈرگەن ۋە شۇ يىلى شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسىدا مۇخبىر ۋە تەھرىر بولۇپ خىزمەت قىلدىم. ئۆزۈم مەن ئاپتونوم رايونلۇق يازغۇچىلار جەمئىيىتىنىڭكى ئەزاسى بولغان ھەم ۋەتەندە تۈرلۈك نەشرىياتلاردا، گېزىت، ژۇرناللاردا ئىككى كىتابىم ھەم نەچچە يۈزلىگەن ھېكايىلىرىم، پوۋېستلىرىم ئېلان قىلىنغان. 1993-يىلىنىڭ بېشىدا تۈركىيەگە چىقتىم. ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم ئۆمەر قانات. ئاساسەن بۇ يەردە ئولتۇرغانلارنىڭ كۆپچىلىك مېنى تونۇيدۇ دەپ ئويلايمەن. مەنمۇ ناھايىتى كىچىك ياشلىرىمدىن، ياش چاغلىرىمدىن تارتىپ بۇ داۋاغا كىردىم. مۇشۇ داۋا ئىچىدە چوڭ بولدۇم. ئىسا ئەپەندىم بىلەن 8 يىلدىن زىيادە بىللە بولدۇق. مەنمۇ كاتىپى بولدۇم. شۇ داۋانى بىللە ئېلىپ ماڭدۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ پۈتۈن مۇشۇ 30 يىل ئىچىدە قۇرۇلغان ھەر قانداق تەشكىلاتتا مېنىڭ ئەڭ چوڭ ھەسسە قوشتۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك ۋەكىللەر، مەن ئىسمىم سېيىت تۈمتۈرك. مەن ئەزىز يۇرتىمىز شەرقىي تۈركىستاندىن ھىجرەت قىلغان بىر ئۇيغۇر ئائىلىنىڭكى 1964-يىلى شۇ ھىجرەت جەريانىدا ئافغانىستاننىڭكى پايتەختى كابۇلدا تۇغۇلدۇم. يەنى ۋەتەننىڭ قارىسىنى كۆرمىدىم. خىتاينىڭ تايىقىنى يېمىدىم، ۋەتەننىڭ سۈيىنى ئىچمىدىم. ئەمما ۋەتىنىمگە بولغان سۆيگۈ، مىللىتىمگە بولغان مۇھەببەت، ۋەتەننى ئازاد قىلىشقا بولغان ئىرادەم ئاللانىڭ بەرگەن بىزگە بىر چوڭ نېمىتى دەپ قارايمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك دېلېگىلەر. مېنىڭ ئېتىم ئەسقەرجان. مەن 1958-يىلى غۇلجىدا تۇغۇلغان. 1961-يىلى ئافغانىستانغا چىقىپ كەتتۇق. يەنى مەن 2.5 ياش ۋاقتىمدا ۋەتەندىن ئايرىلىپ چىقىپ كەتكەن. مەن ئافغانىستاندا 6 يىل تۇردۇم. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە، ئۇنىڭدىن كېيىن قىبرىستا، قىبرىستا 12-سىنىپنى پۈتتۈرۈپ، گېرمانىيەگە 1978-يىلى ئالىي ئوقۇشنى ئوقۇش ئۈچۈن كەلگەن. مەن ئاۋسترالىيەنىڭ ۋىكتورىيە شتاتىدىن، مېلبورن شەھىرىدىن. ئىسمىم پولات سايىم. مەن بۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭكى ھەر بىر پائالىيەتلىرىگە 2006-يىلدىن باشلاپ ئاكتىپ قاتنىشىپ كەلدىم ھەم ماددىي ۋە مەنىۋى جەھەتلەردىن ياردەم قىلىپ كەلدىم، ئازدۇر كۆپتۇر بولسۇن. مەن 2007-يىلدىن باشلاپ ۋىكتورىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى رەئىسلىكىنى ئۆز ئۈستۈمگە ئالغان. شۇندىن تارتىپ تا ھازىرغىچە يەنە رەئىسلىكنى قىلىۋاتىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم ئۈمىد خەمىت. لەقىمىم ئاگاھى. مەن شەرقىي تۈركىستاننىڭكى غۇلجا شەھىرىدە تۇغۇلغان، كېيىن ئۈرۈمچىدە چوڭ بولغان. 1985-يىلدىكى 12-ئاينىڭ 12-دېكابىر ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە شەرقىي تۈركىستان پېداگوگ ئۇنىۋېرسىتېتىنىڭكى تۆت مۇھىم ئادەمنىڭ بىرسى بولۇپ قاتنىشىپ ۋە شۇنىڭغا يېتەكچىلىك قىلىپ، 1988-يىلى 6-ئايدىكى بولغان چوڭ ئوقۇغۇچىلار نامايىشىنى پېداگوگ ئۇنىۋېرسىتېتىنى ئۆزۈم باشلاپ چىققان. شۇ مۇناسىۋەت بىلەن فىزىكا فاكۇلتېتى ئوقۇۋاتقان پېداگوگ ئۇنىۋېرسىتېتىنى پۈتتۈرىدىغانغا 3 ئاي قالغان چاغدا پېداگوگ ئۇنىۋېرسىتېتىدىن قوغلانغان. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر، ھۆرمەتلىك قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم ئەركىن ئەخمەت. مەن ئالمۇتا شەھىرىدە تۇغۇلغان. 1998-يىلى ئۇيغۇر مەكتەپنى پۈتتۈرۈپ، يۇرىدىكا ئۇنىۋېرسىتېتقا چۈشكەن. 2003-يىلى پۈتتۈرۈپ، 2010-يىلى تارتىپ قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلىكىنىڭ ئەزاسى بولۇپ كىرىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەشىنچى نۆۋەتلىك سايلىمىنىڭ رەئىس سايلىمى تۈگىدى. مۇئاۋىن رەئىسلەرگە بېلەت تاشلاپ ۋە ئۇنى ھېسابلاۋاتىدۇ. مۇشۇ ئارىلىقتا تەنەپپۇستە ھەممىسى يىغىلىپ، رابىيە خانىمنى تەبرىكلەۋاتىدۇ. بۇ ئارىدا رابىيە قادىر خانىمنى سىلەر بىلەن ئۇچراشتۇراي. ھەممىڭلار ئىنتىزار بولدۇڭلار. رابىيە ئاپا، مەن فېيسبۇكتا لايۋ سىزنى بەك كۈتۈپ كېتىپ بارىدۇ باشقىلار. شۇنىڭ ئۈچۈن يېنىڭىزغا كەلدىم. ھەممىسى تەبرىكلەۋاتىدۇ، سىزگە يۈرەكلەرنى ئەۋەتتى. رەھمەت، رەھمەت. پۈتۈن ئۇيغۇرلارغا سالام، پۈتۈن ئۇيغۇرلاردىن سىزگە سالام. قىلىمەن، رەھمەت. ئەركىن ئەپەندى. خوش. بىز يەنە كەلدۇق. ناھايىتى ئوبدان قىلدىلا. سايلام نەتىجىسى قانداق قارايسىز؟ سايلام نەتىجىسى ئىنشائاللا مىللىتىمىزگە خەيرلىك بولۇشىنى تىلەيمەن. رەھمەت. سىلىگە كۆپ رەھمەت. ئەمدىكى گېنېراللارنى سايلاش باسقۇچىغا كەلدۇقمۇ؟ شۇنىڭغا كەلدۇق. مېنىڭ ئاساس كېلىشىمنىڭ سەۋەبى مۇشۇ يىغىننىڭ ناھايىتى چىرايلىق ئۆتۈشى ئىدى. شۇنداق بۇ ھازىرقى شۇنداق بولدى. مەن كۈتكەندەك بولدى. ھەر كىم ھەر كىمنىڭ فىكرىگە ھۆرمەت قىلدى، ھوقۇقىغا ھۆرمەت قىلدى. ئەلۋەتتە، يىغىنلاردا سىز بار يەردە كىم ئۇ يەردە جۈرئەت ئەتسۇن؟ ئىنشائاللا. ئەمدى قېرىغاننى ئاياپ بەلكى شۇنداق بولغان بولۇشى مۇمكىن. ئەمما بۇنداق يوقسا، يوقسا. بۇنىڭدىن كېيىن خۇدايىم بۇيرۇسا ھەممىسى چىرايلىق ئۆتىدۇ، ئاللانىڭ نېسىپ قىلسا. رەھمەت سىزگە. سىلىگىمۇ كۆپ رەھمەت. سىزنىڭ بارلىقىڭىز ھەم ئۇيغۇرنىڭ بەختى. كۆپ رەھمەت، ئۇكام. رەھمەت، ئاكا. رەھمەت.